كل زيتون من بكرهك كي فكري أنت لا بلي كتما وتقول لك أني هتكني أنت جاكنا ما دلنا بيتي كنا تعللن شكرا حبيبي شكرا إياس مثلنا إن أنت فيت نود جانا ما لو دات المقبولوني ستين يعني تكذب أنا دورة أي ليش لا كل شيء باكلك شكرا إن أنت في تيون بلنو من دقورة رسون جينا تعللن تقول رسون من علم مدبني ماني طب شوفي لي كيف اليوم شو وضع وجهني والله لا أتي قولي لي برجع لك الجولة إلا تنصت وجهي إني بالتريني بركاتك ورجيني هيك لالنا هوني إن أنت في تنجي من الجورة رسون بيت نتعللن حتى أني ما لو دوم مقبشوا لأن أنت بيجي يلا أريد نشوف أنت بتجيب 4 ولد تربيهم؟ يعني أحكي صوت عالي بالشرفك شو عرفتنا إذا كدس أوكي يلا ماشي أنت بتحب النسوان غيري؟ بتحب النسوان غيري؟ تبادو ليش منه مجار منه إن أنت بقى سوال قالي ستوي أنا قرنا رمي تيجو 4 ولد بتجيب أنت 4 مني أنا أوف يعني شو بدك تفكر غير من هذا؟ أو كمان في عربي هو اسمه أحكي باللغة عرفت لجي ولد الهوس لا منيها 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 انت نكون من نقول الرسول كل من لا يمثل ان انت فيه انا اقول شو قدام يمكن لا ما بدي هتني كل ነገር ማለቅ አለበት የዚህ ቤት ቋሩ ሁሉም ነገር እጅሽን አትላሽሽ ማሬ ዛሬ ቡና የለም انا شو بيقولوا شو مثلا مثل شو بتقولوا ما بيسبوه لا انا بسبوه يا ريدو ديريتشوناي انت ما سك بلك يمطاكو كجا بس انت بتنفجر ايه نمثل الدم ما بيأثر بالبيت ما بعرف ما في هيدا بس نمثل تمثيل هاي يشوف تيجي ماشي شكرا شو ما تموتيني هاي بندورة ولا ان انت بيجي مرزم بيسطك يقبل له زاري انا لا شو ما انا بحب غير شيء ما في زيتون مالش كل شيء بدي اكله اليوم شكرا قربوا هيك شكرا يا جبا غرغر جبا انه مغاو انت زاري እንኳን ለዝናናበት ነው ያ ግባ ይላል ያ ግባ ያ ግባ ይላል የኔ ሽጉጡ አለ ከስር የሚሳደቡት ልቅም እያደረገ ነው ልቅም شكرا 400 لك 1000 لإلي 1000 لا شوفوني لا بعرف لا لا شوفوك اتشين بيت النور عرضاتها لان حسابات بيت يا ريدوዬ የኔ ወንድም ናግባ የሆነ ነገር ልንገር ይሄን ዋትስአፕ አውራ አንተ ነቀዝ ሽጉጡን ተባነቀዝ እስቲ ባልሽ ነው ወይ ውዴ መቼም ከውሽማዬ ጋር አንቺ ኮኩሩ ቆላሽ ምቀኛ እኔ የሰው ባል እኮ አይደለም ማሪ የኔ ባል ለፍቼ ኮትኩቼ ያመጣሁት ዋጠጥቼ ተንከባክቤ ያሳደግኩት ባሌን ቆላሽ ታዲያ ከባሌ ጋር ካልቆላኝ ከማን ጋር ይቆላኝ የሰው ባል አላመጣው ነው እንደናንተ ፍስሪ
የማታ ሰው ነው። ኧረ ባሌ ነው አንቺ የ9 ዓመት ባሌ ከውሻ ጋር ስጣላ አድርግ ጥሩ ነው ፍቅር ነው ማሪ ሐቢብቲ የሰው ባል ምቀማ መሰለሽ እንዴ ነኝ የሰው ባል መለካካ መሰለሽ የሰው ባል መጎሮ አይደለም የራሴ ለፍቼ ያሳድግኩ አምጥቼ ወራ አንቺን ካለ ስኒ ማየት ሲከብድ ማሪ ለምዳችሁኝ እኮ ነው በስኒ ለመዳችሁኝ አይሽ እኔ ጀበናና ስኒ ማምጣት ነበር Thank you. خدت الدواء انت؟ بس فقرية سامي فقرية متسامسجي أعطيني أنت عم تاكله؟ أنا ما أخذت أعطيني لا عليك هلا بس هاي قبل الأكل Thank you بس وتر بليز وتر هذا اللي هاي ما فيهم Thank you وتر بليز وتر እኔ እኮ ጠላቶቼ እንደሚቃጠሉ ስለማውቅ ነው የምትወዱኝ እኮ አውቃቸዋለሁ እኔ فيك تحط ايدك على التليفون بدي اشيل الماء امس اتيني يا هو طيب اتيني امسكه بعدين برجعه لا عندي ما بيأثر يوستيني ምን ይወጣልኛል በመብራት ሜካፕ አልተቀባ ልብሳችን አያችሁት ያዳሃና ቤቱ ግን እንዴት እንደሚያምር ጋይስ ውዴ በጣም ታምሪያለሽ ቴንክ ዩ ማሮቼ የኔ ፍቅሮች የኔ ወለላዎች እናንተ ብቻ ባልሄድ ልብስ አጥኔ ረጃው አንቺ ጠንቋይ አራቴ አመታችን አትጭም አልጮህበትም እኮ ማሪ አይሰማኝም ኦኬ በስ ማያትኒ ልብሱ ሁሉ ታዲያ እኔ ቪታሚን ነው ማሪ ከእንደገና ይሄ አየሩ ስለተቀየረ ይሄንን አፈነኝ መድኃኒት ለምን ትስጨለሽ ላልሽው እሺ እኔ መድኃኒት ለማለ አፈነኝ ነገ ገብርኤል ይመጣል እፍታሁ ላላ ሰክሩ በስ في عالم براكتي ايوه بس تكتم لي شوي نحكي عليهم اكتمي التأثير ما اكتم شوي نحكي عليهم ايه لا قرب كاميرا قلبوا تعرف لبو كاميرا ورجيون برا منظر اعطيني اقلب لك ارى كيلوت كله بينت يا الدنيا الله يا ما شاء الله يتوبينا شوي مثل ما هي تطلع برا تطلع خلاص كاميرا لبرا اصلا لبرا كاميرا اللي عندك نبي عندك جايز هياچوت ورجيتون ايه نبي عندك قلبوا عندك عليك بدي لا هريك روت على جو اوكي يا اختي ما تجي عندي بشرفك شيلوا هيدا خليه يوقف لي هونك በጣም ነው የሚያምረው ገኒ ያለች አሁን እንገዛታኝ ታከፍሉ አናት ያለችው ትወጣለች እንዋኛለን ሂደን አበሾች ብታያሉ ጋር ሰራተኛ ከመዳሞቻቸው ጋር
አንዳንዴ ጓደኛዬ ስታችሁ ጋር ሰርፕራይዝ የሚያደርግ ሰጥተኝ ነው ሽሎ